السلام عليكم، مرحبا بكم في قناتكم الحياة مدرسة مع أم محمد. نتمنى بإذن الله تكونوا بأحسن الأحوال وفي صحة جيدة إن شاء الله. اليوم كما كتشوفوا عندنا درس في النطق. غادي نشوفوا لا ليكتور دو سون ش. دونك لا ليكتور دو سون ش. دونك على بركة الله نشوفوا هاد لو سون كيفاش كيتنطق في الكلمات. إذا لو بروميي مو اللي عندنا هنايا أو الكلمة الأولى هي ان شا. ان شا. ان شا. ان شا ولا لو شا اللي هو القط. لا vache. لا vache. لا vache. لا vache اللي هي البقرة. le cheval. le cheval. le cheval. le cheval اللي هو العود. اوكي le cheval. donc un chat, la vache, le cheval. un chat, la vache, le cheval. la chèvre. la chèvre. la chèvre. la chèvre اللي هي المعزة. le char. le char اللي هي العربة. le char. le charme. le charme. le charme. le charme هي الجاذبية ديال واحد كيكون عنده لو شارم، كتكون عنده واحد القبول، واحد الجاذبية. لو شارم كيتسمى بحال الكاريزما، نقدروا نقولوا كاريزما. دونك لا شيفر، le char et le charme. le charme. d'accord. إذا نمروا الكلمات أخرى. la cheminée. la cheminée. la cheminée. دونك la cheminée هي فاش كيكون البرد كيكون عندنا ديك البلاصه ديال كيكون فيها كنديروا فيها العود وكنديروا نشعلوا فيها العافيه باش تسخن الدار، كتسمى لا شوميني. اش كتسمى المدخنه باللغه العربيه، يعني وكتسخن كتدفئ الدار. le parachute. le parachute. le parachute. donc le parachute اللي هو الناس اللي مغامرين كيمشيو في الطياره، كتطلع بهم الطياره الفوق وكيهبطوا من الطياره بالباراشوت ديالهم. لو باراشوت. اون تاش. اون تاش. طاش هي واحد بقعه، بحال دابا البقعه اللي كتكون في الحوايج بسبب شي حاجه تكبات على شي واحد، كتكون عنده بقعه في الحوايج. دونك اون تاش. داكوغ. اون تاش. دونك لا شوميني، le parachute, une tâche. une tâche. la douche. la douche. la douche. la douche. je prends une douche. ناخذ تدويشة. la douche. la bouche. la bouche. la bouche. la bouche اللي هو الفم. une mouche. une mouche. une mouche. donc une mouche اللي هو الذباب، دبانة. une mouche لأن وحدة هنايا عندنا singulier، donc une mouche اللي هي دبانة. donc la douche, la bouche, une mouche. le marché. le marché. le marché. donc le marché اللي هو السوق والمارشي. السوق le marché. la pêche. la pêche. la pêche. donc la pêche اللي هي الصيد. ok la pêche. la pêche. le marché. la pêche. le marché. la pêche. un chêne. un chêne. un chêne. une
poche. Une poche. Donc ركزوا ديما على la prononciation. Un chêne, une poche. Un chêne, une poche. دابا نمروا les phrases. نشوفوا les phrases نمروا ليهم. Le cheval joue avec la chèvre. Le cheval joue avec la chèvre. العود كيلعب جو le verbe jouer avec مع la chèvre مع المعزة مع المعز. Donc le cheval joue avec la chèvre. La vache a des taches. La vache a des taches. Donc يعني البقرة عندها دي تاش في الجسم ديالها. كما كنشوفوا البقرة كيكون عندها بلاصة بالابيض وبلاصة اخرى يعني الاسود. هادو كيتسماو دي تاش. Donc la vache a des taches. Il achète un chou au marché. Il achète un chou au marché. انه شرا للشو اللي كنديرو في سميتو في الكسكس كنديرو الشو. هي ديك الكره كتسمى لي شو. حنا كنعرفوا لي شو. Donc il achète un chou au marché. Il achète un chou au marché. Je répète, le cheval joue avec la chèvre. La vache a des taches. Il achète un chou au marché. D'accord? Il achète un chou au marché. Le parachute s'approche des arbres. La parachute s'approche des arbres. La parachute s'approche des arbres. La parachute هي الباراشوت اللي كيستعملوا الناس فاش كيبغيو ينقزوا من مسافات عاليه. دونك كتسمى لا باراشوت باش تخرج ليهم ديك المظله باش يبقاو شادين. هذيك كتسمى لا باراشوت. دونك هنا قالوا لك لا باراشوت سابروش تقترب من لي زاربر من الاشجار. لا باراشوت سابروش des arbres. La parachute s'approche des arbres. Alain a une grosse moustache de chocolat. Alain سميت الولد a une grosse عنده واحد لا موستاش une grosse moustache الموستاش ولكن عنده واحد كبير غليظه une grosse moustache de chocolat يعني عنده الموستاش ديال الشوكولات يعني كان كياكل يشرب شي حاجه ولا هذا ولات عنده une grosse moustache ديال الشوكولات ديال لو شوكولا. دونك سي بيان نعاود القراءه ديال لي فراز. Le cheval joue avec la chèvre. La vache a des taches. Il achète un chou au marché. La parachute s'approche des arbres. Alain a une grosse moustache de chocolat. Donc, هنا عندنا شوكولا هيا la lettre ش. دونك سي بون جو بونس هذا هو اللي عندنا بالنسبه لهذا الدرس انه يعني قصير وصغير وسهل. ان شاء الله تكونوا كتستافدوا معنا في هذا الدروس ديال النطق في اللغه الفرنسيه وتكونوا انكم يعني كديفلوبيو النطق ديالكم في اللغه الفرنسيه وكتفهموا اكثر ويكون تحسن ان شاء الله النطق ديالكم. ان شاء الله نعطيكم موعد في حلقه اخرى ان شاء الله او في درس اخر ان شاء الله. دمتم في رعايه الله وحفظه والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.